كذا هذا ولا شيء دغا شنو هذا ايكو في دغا صبر غير كاين شي واحد هذا ها لا ورقه ولا شكا تكون تكيبو بينا ونوض يا كاس تبي تودي روانا را زومين كي متا خيمة هو زومين كي متا خيمة خلاص هذا لبوري ها بي تودا ليه خريبة لورا سا ليه برورا شيخو يقول ايه قرير شاك بس يا كاس تبي تودي روانا غور سوا لبوري ها ها عرب خان سيبو عرب خان سيبو ارا خان سیب لگو کرے خوا او پکے ولا بچے او ہاں سنتو پکے کول والا تا پکے جے اورا نخل دی ولی کنا بچے پر اڑے بسا یہ کما شکھا وسا شوش شوش پنجا ما یوں جے بچا مسوس دار افغان چکی تے لو بندر بس ہاں باقی کو رکھ سلو گٹی پتہ پرا تیری اسرارا تیری بارے کیسے وے ہاں شام سے تا ہاں خلیل سے بڑے برابری کی داڑے خسام میں فرما ڈبل شو اچھے تے تا وری دن سنگل ما تو شو شے تا انا کو گورے ہاں سب میں نتیج ڈالے کیس بل تاڑا کئی ہاں راکا کی سب بس ٹول گیم چھے دار افغان چکے تا بندے زبیریا تیرے بارے کیسے ویل غوڑے چا سرا خلیل سرا لو بروان جی دا برائے راست دا سعودی ریاض نو بروان جی آغا سخوب شنڈیر دے چانس ماس نہیں سے چانس نہ خبر ہوا تھی روز خواہ لو برا منگی دا عرب خان چکے تو سلو با بند دا نو راوی وز یم من تور کې اوسه علاقه دار افغان چکر هوا ته بالک شیخ اوس د کستا ګوره خاصه راو نه بوله ور کول نه ګوزه وکا هي کوش اوس به بځی کوجه کا شاته به بولی کنه نو دیر از ا ویری هارد ویری هارد میچ او دا غرنګ د نر بچا مخې وړه ورکا وا دو بچو دا شکا او تین کلر کا نو بڑے رمے دار روان سنسنی خیز میچ او چکا پانچ پانچ دن تک نہ من چکو دس چل دا چکو نہ دا کرے سی دا کرے سی دا خبر سی دا یار کس مارے سارا کر دو بابا چاہ مارے سکے چانس لاڑی وارتا جی بولت بولت بولو چل بولت سال نظر سے گیرے گا ظالما عرب خان ہاں ہاں کہنا مزے میں چا کہنا ہاں